استاد روز ٻين جون ڳجهارتون ڀڃيندو آهين. ها سائين بلڪل. اڄ منهنجي ڳجهارت ڀڃ ته سلام ڪيئين. او منهنجا سهڻا هتي مون ڏي چڱا ڀلا سگهڙ ايندا آهن. ائين تو وانگر جيئن تون اڄ شرط پيو لڳائين نه ائين مون ڏي ڪافي سگهڙ آيا آهن. پر الله جي مهرباني آ آهي پرايو ڳجهه پر ڪوشش ڪنداسون ته توکي به خوش ڪري ڇڏينداسون. تون ڳجهارت ڏي پوء الله مالڪ آ ڏسنداسون ڇا ٿو ٿئي تون ڳجهارت ڏي ته سهي. پوء اچني ٿي ڳجهارت. ها سائين. ڳجهارت چئي ٿي، سسي پنهون لئه عضبو ٿي پئي، هاڻي ڳول ڳول ته خبر پئي. واه سائين واه، واه سائين واه، سسي پنهون لاء عضبو ٿي پئي. ها. عضبو ٿي پئي. سائين عضبو وار ڪونه ٿي چوي، عضبو بچي. اک ڪونه ٿي چوي، عضبي جا ڀرون ڪونه ٿي چوي، عضبي جا ڏند ڪونه ٿي چوي، عضبي جو ڪاڪڙو ڪونه ٿي چوي، بچي. عضبي جو سائين ڇا ٿي چوي، عضبي جون سائين نڪ ناسون نه ٿي چوي. بچي. واه سائين واه، بچي. ڳول ڳول. واه سائين واه، سسي پنهونء لاء عضبو ٿي پئي، عضبي جا سائين نونهن نه ٿي چوي، عضبي جون تريون نه ٿي چوي، عضبي جا سائين هي پير نه ٿي چوي، عضبي جا. بچي سائين بچي. واه سائين واه، واه واه تمام سٺي سوکڙي ڏني آ. وري ٻڌ، سسي پنهون لاء عضبو ٿي پئي، هاڻي ڳول ڳول ته خبر پئي. واه سائين واه، سسي پنهونء لاء عضبو ٿي پئي، عضبو سائين ساهه نه ٿي چئي، عضبي جو دم نه ٿي چوي، دم نه ٿي چوي، بچي. عضبي جو پير نه ٿي چئي، عضبي جو وک نه ٿي چوي، عضبي جو سڏ نه ٿي چوي. بچي. واه سائين واه عضبي جو عضبي جو سينڌ نه ٿي چوي، واعدو ڪو وچن نه ٿي چوي، ڪو قسم ڪو ساک نه ٿي چوي. بچي. واه سائين وري واه ٻڌ، واه سائين واه واه سسي سائين واه. پنهون لاء عضبو ٿي پئي. سسي پنهون لاء عضبو ٿي پئي. واه سائين واه سسي پنهون لاء عضبو سائين ڇا ٿي چوي. عضبي جو سائين ڦڦڙ نه ٿي چوي، جيرو نه ٿي چوي، عضبي جو دل نه ٿي چوي، عضبي جا پنبلا نه ٿي چوي، عضبي جو وار نه ٿي چوي، عضبي جو سائين ڌڪ ڪو نشان نه ٿي چوي. عضبي جو سائين ڇا ٿي چوي؟ عضبي جا سائين ڪپڙا ڪي لٽا نه ٿي چوي، عضبي جو سائين ٽوال ڪو رومال ڪو هنڌ ڪو بسترو نه ٿي چوي عضبي جو. بچي. واه سائين واه سسي پنهون لاء عضبو ٿي پئي، سسي پنهون لاء عضبو ٿي پئي. عضبي جو سائين ڪو جي ڪو ها ڪو نه ڪو ادا ڪو ڀاء ڪو يار ڪو دوست عضبي جو ڪو چاچو مامو نه ٿي چئي عضبي جو رت جو. بچي سائين. واه سائين واه عضبي جو سائين ڇا ٿي چئي عضبي جو سائين رت نه ٿي چئي عضبي جو سائين روئڻ نه ٿي چئي عضبي جو کلڻ نه ٿي چئي عضبي جو مسڪرائڻ نه ٿي چوي. بچي سائين. واه سائين واه عضبي جو عضبي جو سائين ڇاتي نه ٿي چوي عضبي جو سائين ڇا ٿي چوي عضبي جو ڦڦڙ جيرا بڪيون ڪو ران نه ٿي چوي ڪو وئي ها وئي سائين وئي ران ۾ ران ۾ وئي. واه سائين واه واه تاڙي سهڻا تاڙي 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 سهڻا سائين سڌي ڪيو سائين. ها سائين سڌي ٿا ڪيون. سسي پنهون لئه عضبو ٿي پئي. ها سائين. عضبو آهي ران. چئي ٿي سسي پنهون لئه حيران ٿي پئي. واه سائين حيران واه ٿي گجار واه سائين سائين ڀڃي واه ٻڌائي واه واه سلام واه تئي واه سائين واه سلام ابا تئي. ڪيئن مڃو. مڃيو مئي سائين مڃيو مئي متان نه واقعي ڀڃي واقعي متان نه سلام ڀڃي تئي متان نه سلام ڀڃي تئي سائين سلام تئي. بابا اسان وٽ چڱا ڀلا سگهڙ ايندا آهن جيئن مون توهان کي پهريان چيو تڪبر کان اسان جي توبه آهي باقي اسان اڪثر ڪري ڪنهن به دوست کي ناراض ناهي ڪيو جيئن تون به حيدرآباد ضلعي مان مون ڏي هينئر آيو آهين ته الحمدلله ڳجها ته ڀڳي هاڻ پڪ ٿي. پڪ ٿئي سائين ها. پڪ ٿئي. جيئن پيارا دوستو هي اسان جو سگهڙ آصف علي جيڪو حيدرآباد مان اسان سان هتي خاص آيو ڳجهارتون کڻي ٻيون ته ڪافي ڳجهارتيون ڏنيون سين اڃا سڄي رات پئي آهي رات جو به مچ ڪچهري ٿيندي ۽ ادي جو هڪڙو ننڍڙو اسٽائل هو هڪڙي ننڍڙي ڳجهارت هئي جنهن جو سر هو سسي پنهون ته ڳجهارت جا ٻول هئا ته. سسي پنهونء لاء عضبو ٿي پئي. سهڻا سائين عضبي جي آ ران. چئي ٿو سسي پنهونء لاء حيران ٿي پئي. تو تمام سٺي ۽ ادي سهڻي ڳجهارت ڏني ۽ ڳجهارت جو حل ۽ ڀتر وانگر ڀڃي ڀور ڪيو سگهڙ حاڪم پاڪستاني ته براء مهرباني دوستو جو هي توهان کي ويڊيو اسان جي هي توهان کي ڳجهارت سٺي لڳي هجي پسند آئي هجي ته سنڌ واسيو اسان جي چينل حاڪم پاڪستاني کي فالو به ڪجو سسڪرائب به ڪجو ۽ ٿي سگهي ته مهرباني وڌ کان وڌ ٿيندي ته چينل کي بيل آئيڪن کي به ٿورو پريس ڪجو جيئن ته اسان جي اچڻ واري بر وقت وڊيو ۽ تڪڙي تڪڙي سمجهو توهان تائين پهچي سگهي ته پوء دوستو هاڻي موڪلاڻي ڪانهي سنڌ سلامت ساٿ سلامت سلامت. سلامت.